ڇا ٿيندو مالڪ؟ ڪنهن کان ڪجهه چئي به نٿا سگهون، ڪنهن کان گهري به نٿا سگهون. ڇا ماحول ڪهڙو آ؟ اهڙي مون کي ڪاوڙ چڙهي ٿي. اف لعنت آ اسان جي زندگي تي ميان. رڳو خيالن جي دنيا ۾ آهيون ڪجهه ڪو مستقبل جو ته آهي ئي ڪونه. اڙي مون کي ڇا ڪري ڇا. شام به ٿيڻ واري آ، گهر به وڃڻو آ. ڪجي ته ڪجي ڇا آخر لائف ۾ ٿيندو ڇا اسان جو. اڙي انڌو آ هيڏي ساري سر آئي ٿي مانکي پير ۾. سر ته تهان کي لڳي آ. تهان ته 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 جا سڪڻا پڻا ٽرانسفارمر جيڏو قد ڪيو ٿي ٿنڀن کان ڊگهو آ وري تون اسان کي سرهندو هڻين. سائين اصل ۾ سر ته مان جيڪو آ جيئن بس ٿوري توائي ۾ هئي پئي ٿوري ٽينشن ۾ ٿيندو آ نه جيئن ان جي ڪري مان. يار ڇا جو توکي ٽينشن آ. ٽينشن آ معنيٰ ٻين کي تون سرهندو وتين. سائين مان ائين اصل ۾ ٻه ٽي پهريان پيا هيون پئي مان چيو تان اتفاق سان توهان کي لڳي وئي. ته مونکي ڪال به اچڻي آ. هن جو هاڻي ڪير ڀرندو ٻڌاء. ڇا ٿيو ڇا ٿيو سائين. هي مونکي سر آئي ٿي ساري ڌڪ لڳو آ. نه سائين ڀاء صاف ٿي ويو نه صاف ٿي ويو سائين صاف ٿي ويو ته مسئلو نه آهي. الائي ڪهڙي مٽي جو ٺهيل آ يار تون. مٽي اصل ۾ سائين جنگ ته توهان جي خير آ جيڪر توهان ڀڳي آ به ته هو ته سريٽ ڀڳي نه. اڙي سروٽو به ته نڀاڳا تون هيو نه. سائين منهنجو مانجو سريٽو اصل ۾ ناهي سريٽو هتي پيو هيو مان ائين ڦٽي ڪيو توهان کي لڳي ويو بهرحال وري به معذرت آ. اهڙي تو لت هڻائي جو ائين بغير ڪرائي جي گهر پوئتي وڃي ڪري. سائين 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 اصل ۾ اڙي جڳ ۾ سريٽو نڀاڳا. مان کي لت هڻو الله کي مڃو قرآن کي مڃو مان کي لت هڻو مان انهي لاء ته بيٺو هيم ڪو اهڙي لت وارو ڪو اچي جيڪو مان کي هڻي ۽ مان گهر پڄان اصل ۾ سائين ڇا آهي ته مان کي ڪرايو ناهي ڪرايو کٽل هو اني ٽينشن ۾ ته ويٺو هوس ڪنهن کان ڪرايو وٺان پر گهري نه پيو سگهان توهان وٽ لت جادوئي لت آهي ماشاءالله هي لت صاف ٿي وئي لت هڻو نه سائين. اڙي نڀاڳا هڪڙي مان کي ڪهڙي خبر تون اهڙو چچ هوندين پري بابا سائين ائين نه ٿيندو ائين نه ٿيندو سائين نه سائين لت توهان کي هڻڻي پوندي ائين نه ٿيندو مان کي لت هڻڻي پوندي. الائي ڪهڙي ڳوٺ جو چريو نڀاڳو بابا. سائين جادو توهان وٽ اهڙي جادوئي لت ڪنهن ڪنهن وٽ هوندي آهي توهان وٽ آهي ته ڪنهن غريب جو ڀلو ڪري ڇڏيو نه ڇڏيندس. اڙي ڪرائي جا پئسا ڏيان نه بس لت ڇو هڻائي. ڪرائي جا پئسا ڏيندين؟ لت ڇو هڻائي. اهڙا نڀاڳا. ها ڪرائي جا پئسا ڏيو. مٿي ٿي مٿي اٿ سڌي ڳالهه ڪر نه ته ڪرائي جا پئسا ڏيان ڄنگهه به ڀڳي ٿي لت به مان هڻائي ڦري واري. توهان وٽ اهڙي لت آهي نه. يار الائي ڪهڙا. پئسا سائين اصل ۾ ڇا آهي نه سائين سائين پئسا سائين. اڙي. پئسا سائين ڪرايو. ڪهڙا پئسا؟ سائين لت هڻو مانکي. اڙي. نه مانکي لت هڻڻي پوندو توهان کي. نڀاڳا ئي ڄنگهه ڪر the مانجي. اڙي. توهان زبان ڏني آهي زبان جو ماڻهو پڪو هوندو آهي ڦرندو نه آهي توهان لت هڻو سائين مانکي. هل پئسا ڏيان ٿو ڇڏ ڇڏ ڇڏ. ها پئسا. الائي ڪهڙو نڀاڳو اسان کي به خبر ناهي چرن چرن ۾ ڦاسي وياسين. سائين پئسا. سائين. اڙي اڙي وري ڇا آهي؟ نه ٿيندو ۾ اڙي وري پئسي ڪا. پئسا سائين پئسا ڏيو نه سائين نه مان کي لت هڻو. اڙي. جيئن وڻو لت هڻو پويون هڻو اڳيون هڻو. ته مان توکي لت هڻان ٻيو هاڻي ڇا. چاهي مان کي منهن واري هڻو پر مان کي به لت هڻو. مان وٽ پئسا ڏيو بس. صفا ڪو غريب آ. صفا پاپ آ مان. ڏيانس نه ڏيانس. اي ڦري نڀاڳو. گهڻو ڪرايو ڏيان گهڻا پئسا ڏيان ٻڌاء. سائين ڪرايو مطلب اهو 3-4 هزار رپيا. مان حيدرآباد سائين مان حيدرآباد لت هڻي ڇڏيان اهو ڀلي. سائين ڇا ٿا چئو؟ ها ڀاء ڏسان ٿو جيڪي آهن ڏيانء ٿو. بس پوء ڏيانء ٿو پوء پوء. تون هاڻي ڪيان ٿي. ها سائين حيدرآباد ويندم اصل ۾ نه اهڙي حساب سان سائين. وڻندي؟ سائين هڪڙو اگر ٻيو هجي ها سائو پتو اهڙو هڪڙو هڪڙو بس. ڇا آهي نه سائين توهان هڻي ڇڏيو لت نه ها بس هاڻي کوڙ آهي. بس هي ٿي ويندو؟ هاڻي ٿي ويندو پر هي لت وري توهان جي ڪم جي اٿو جيڪي توهان لت سان بنا ڪرائي ماڻهو پڄاريندا آهيو نه هي وري هن کي استعمال ڪندا ڪيو لت کي. لت مان ڪندو ئي ڪونه استعمال سائين ٺيڪ آهي سائين. وڃ بابا نڀاڳا وڃ هاڻي وڃ. هلو سائين. الائي ڪهڙي برائي نرڙ ۾ لڳي وئي 2000 ڪڍي ڄنگهه به منهنجي ڀڳي اٿئي.